گڈ نیوز اے ہے جو میݙا کریندے ودن گھر والے رشتہ۔ میں آہدا میں شادی جیڑھا نا اپݨی پسند دی کراں، کیونکہ میں ہک سوشل ورکر ہاں تے میکوں اپݨی جیڑھی وائف ہے نا، او وی سوشل ورکر ہی چاہیدی ہے۔ ہݨ جلدی جلدی تساں کمنٹ دے وچ لڑکی مینشن کرو کہ جیڑھے ساݙے علاقے دے مطلب سوشل ورکر ہن یا جتھوں دا وی مطلب کہ کوئی لڑکی تہاکوں پسند ہے تاں ہوں کوں مینشن کرو تے ول ہوندے نال اساں اگر تھی سڳیا ہوں دے نال تے رشتہ کریسوں۔ پہلی ڳالھ میکوں لڑکی والے آکھسن جتھاں میݙا رشتہ تھیندا پیا کہ یار تہاݙے جیڑھا ٻال ہے اوندے تے ہتھ وی ہوون صرف ہن کاٹھیاں، ہیں جو تو بھائی صاحب ڈھولے شولے ہوݨے چاہیدے ذرا۔ اڄ جیڑھا نا تیاری کر کے اساں ویندے پئے ہیں جم۔ ہاں، ٻہہ ونڄ۔ چیک ݙکھا۔ زور لا، زور لا۔ اوہو۔ ہے کئی ہے بھائی۔ او توں مکیا ہویا ہے، اور تیرا کم ہی نہیں تھا۔ نکڑے ٻالیاں لا کیا کھڑے۔ اے کیا کیتی؟ سودا ہتھ تے جائے پیا۔ ونڄݨے، ونڄݨے، ونڄݨے۔ ہاں، اے ݙو لائنیں پڑھساں۔ اے نا میݙے اڄ دی ݙیہاڑے ݙولے بݨ ویسن، ایویں تاں نہیں بھائی؟ السلام علیکم جی، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا اپݨا جامی عمران تے سݨدے پئے ہو یوٹیوب چینل جامی عمران آفیشل۔ اڄ یار تساں سارے دوستاں واسطے خوشخبری ہے، میݙے واسطے بیڈ نیوز وی ہے تے میݙے واسطے گڈ نیوز وی ہے۔ ہݨ تساں اے ݙسو تہاکوں پہلے بیڈ نیوز ݙساں یا گڈ نیوز ݙساں؟ بیڈ نیوز اور گڈ نیوز کوں رکھیندے پئے ہیں سائیڈ تے، پہلے تہاکوں ہک ٻئی ڳالھ آکھ گھناں۔ اڄ جیڑھا نا تیاری کر کے اساں ویندے پئے ہیں جم، ساݙے اپݨے سٹی دے وچ ہے پئی، اتھاں ونڄ کے بھرا تہاݙا ڈھولے شولے بݨیسی، کیونکہ ڈھولے شولے کم آوݨ والے ہن۔ باقی یار سب توں پہلے تہاکوں ݙسیندا پیاں گڈ نیوز، کیونکہ بیڈ نیوز ݙسا کے تہاݙا موڈ خراب نہیں کرݨا چاہندا۔ اچھا، گڈ نیوز اے ہے پئی، 1، 2، 3، گو۔ چلو جی، ہݨ تاں گڈ نیوز ݙسا ݙینداں۔ گڈ نیوز اے ہے جو میݙا کریندے ودن گھر والے رشتہ۔ وت انہیں کوں نویں سوچ اٹھی ودی ہے جو اپݨے پتر دا اساں رشتہ کر چھوڑوں۔ بس میکوں آہدن اساں جیڑھا نا ریلیٹو دے وچ کریسوں، مطلب کہ جیویں اپݨے ہوندن۔ مطلب اے ہے کہ اپݨے وسیب دے وچ تیݙا رشتہ کریندے پیوں۔ ہݨ میں ایں چیز توں پرے ہاں، میں آہدا کہ یار میݙا رشتہ اتھاں نہ کرو، کیونکہ میں آہدا میں شادی جیڑھا نا اپݨی پسند دی کراں۔ بیڈ نیوز اے ہے کہ او میݙے گھر والے آہدن جو اساں رشتہ تیݙا اپݨی پسند دے نال کریسوں، لیکن میکوں اے چیز جیڑھا نا پسند بالکل کائنی۔ اچھا، میݙی رائے کیا ہے پتہ ہے؟ میں گھر والے کوں آہدا کھڑاں کہ یار میݙا جیڑھا رشتہ ہے نا، میݙے اپݨے مطلب کہ جے میݙا کم ہے، ہیں کم دے وچ جیڑھی لڑکی ہووے ہوندے نال کرو، لیکن تھوڑا میݙے گھر والے ایں چیز کوں نہیں پئے منیندے۔ میں انہیں کوں آکھیا کہ کوئی لڑکی ٹک ٹاکر ہووے، یوٹیوبر ہووے، جیڑھا مطلب کہ سوشل میڈیا تے کم کریندی ہووے، کیونکہ میں ہک سوشل ورکر ہاں تے میکوں اپݨی جیڑھی وائف ہے نا، او وی سوشل ورکر ہی چاہیدی ہے۔ تے ہݨ میکوں تساں ݙسو، کیونکہ تساں میݙی ہک ہو یوٹیوب فیملی، میکوں پورا یقین ہے اے ویڈیو لاوݨ توں بعد میݙی فیملی میکوں پتہ نہیں میݙے نال کیا کیا کریسی کہ یار تیں اے ڳالھ یوٹیوب تے کیوں ݙسا ݙتی ہے۔ اور میں تہاکوں اپݨی ہک فیملی آلی کار سمجھدا ہاں، جو تہاݙے نال اے ڳالھ شیئر پیا کرینداں۔ میں اپݨے گھر والیں دی پسند تے بالکل شادی کائنی کرݨا چاہندا۔ فی الحال میݙا رشتہ کریندے پئن، شادی کوں تے کافی سال دیر ہے، لیکن رشتہ کریندے پئن فی الحال۔ ہݨ جلدی جلدی تساں کمنٹ دے وچ لڑکی مینشن کرو کہ جیڑھے ساݙے علاقے دے مطلب سوشل ورکر ہن یا جتھوں دا وی مطلب کہ کوئی لڑکی تہاکوں پسند ہے تاں ہوں کوں مینشن کرو، تاکہ میکوں پتہ لڳے، میں اپݨے گھر والیں کوں کمنٹ ݙکھلیساں کہ سب توں زیادہ کمنٹ کیڑھی لڑکی دے آندے پئن، تاں ول ہوندے نال اساں اگر تھی سڳیا ہوں دے نال تے رشتہ کریسوں، نہ تاں اللہ اللہ خیر صلا۔ میں آہداں کہ یار میݙی جیڑھی شادی ہے آؤٹ آف فیملی ہووے۔ پہلی ڳالھ میکوں لڑکی والے آکھسن جتھاں میݙا رشتہ تھیندا پیا کہ یار تہاݙے جیڑھا ٻال ہے اوندے تے ہتھ وی ہوون صرف ہن کاٹھیاں، ہیں جو تو بھائی صاحب ڈھولے شولے ہوݨے چاہیدے ذرا۔ تے ویڈیو پئے کریندے ہیں سٹارٹ۔ بابر صاحب، ہک تاں تیکوں ہوا بھرݨ نہیں ݙاند یار، اتنا توں 6 سال ایہو کم کریندا رہ ڳئیں، کیا تیکوں ݙاند ہے؟ اچھا، یار کیویں ٹھاکا کرے تھی؟ ٹھاکا نہ تھی پوئے تھی، ٹھاکا نہ تھیوے۔ بابر صاحب، ٹھاکا نہ کریں۔ ٹھاکا تھی ویسی، بابر صاحب، ٹھاکا تھی ویسی۔ ٹھاکا نہیں تھیندا، ݙسی۔ اوئے، ٹھاکا تھی ویسی۔ او، ٹھاکا تھی ویسی، ٹھاکا تھی ویسی۔ او، ݙیکھ، پھٹایا تھی یار، ساݙا ٹائر پھٹدا موٹر سائیکل دا۔ اساں پڄے کھڑے ہیں اپݨے سٹی راجن پور دے وچ۔ تے ماشاءاللہ ساݙا جیڑھا راجن پور شہر ہے، اوندی خوبصورتی ہے نا، ماشاءاللہ خوبصورتی دے وچ ݙینہوں ݙینہہ اضافہ تھیندا ویندے۔ اساں پڄے کھڑے ہیں ٹائم راجن پور، ساݙا جیڑھا نا سٹی ایہو ہے پیا۔ اچھا دوستو، ہیں ٹائم اساں پڄے کھڑے ہیں کلب دے وچ۔ تاں اتھاں جم وی ہے پئی، سارا کجھ ہے پیا، جتنا مطلب کہ گیماں ہوندن او وی ہن پیا۔ اتھاں گرلز اینڈ بوائز مطلب کہ سارے آندن۔ تاں اے بھائی ہݨ اندروں ہن، ݙیہدے کہ او کیا کھڑے کریندن۔ سب توں پہلے میݙے جیڑھے نا سارے اتھاں فین ہن، اساں آئے ہاسے ہنیں کنے کہ ٹائم ݙے آؤں۔ باقی باؤ صاحب کیا ہے؟ اے کیا ہے؟ سر، اے ہے لڈو، او ہے کیرم بورڈ۔ او کیا ہے؟ Carrom board, carrom board. میں تاں کھیݙیا نہیں، میکوں نہیں پتہ۔ میکوں صرف لڈو دا پتہ ہے، لیکن باقی دا نہیں پتہ۔ سارے نے لڈو کھیݙی ویندا، ٻیا کجھ نہ۔ یار سامان ہی ہے ڳولا تاں کجھ کھیݙوں۔ اچھا، باور صاحب جی ݙسا کہ او چیز ہے، لیکن میکوں نہیں پتہ یار، سوری۔ اے سنوکر، سنوکر، اردو سنوکر آہدن تے سرائیکی آہدن بلیئرڈ۔ سرائیکی کیا آہدن؟ Billiard, billiard. Billiard? مطلب کہ بال وغیرہ کوں مارݨ واسطے؟ نہیں کرݨا۔ اچھا، اچھا۔ اے، واہ، واہ۔ میلا، میلا، میلا۔ ہاں، میں ڳئن باور صاحب، اچھا۔ اچھا، باور صاحب جیڑھا نا ہݨ میرے نال پہچاݨ کرائے، باور صاحب۔ مطلب کہیں دی اکھ کڈھو۔ ون، ٹو، تھری، گو۔ باور صاحب، you are fail. اے ہݨ حنیف بھائی جیڑھا نا مریندا پئے۔ اچھا، ویسے، اے ݙیکھو، اے ݙیکھو، اے ݙیکھو۔ اصل وچ نا، اڄ تک، وے خاموش، ہیلو، سائلنٹ۔ اڄ تک اساں نہ کجھ کھیݙے، نہ ساکوں پتہ ہے، نہ ساکوں مارݨ ݙا آندے۔ ہاں۔ کیا ہے؟ تیں کوں میرے ہتھ ٹھیک آندی ہے۔ کیا ہے؟ او سئیں، باور صاحب، ہݨ تاں وݙیاں ڳالھیں پیا کریندا میں، ہک منٹ، اے۔ ہاں۔ اچھا، ہݨ ݙیہدے باور صاحب کیا کریندے نا۔ واہ سئیں، ماشاءاللہ، ماشاءاللہ باور صاحب، ماشاءاللہ۔ زبردست۔ نہ، میں نہیں لڳا۔ سئیں، میں ݙیکھساں۔ صرف ویڈیو بݨا تے وݙا بݨیا کھڑے۔ اچھا یار، ہݨ میری بے عزتی ݙیکھائے تساں وی۔ او لاکی بھائی۔ مار۔ لڳ وچ، لڳ وچ۔ پہلے توں کرے ہتھ رکھے نا ایویں۔ سامان۔ ہتھ نہ پاویں۔ یہ کیا ہے یار؟ ہاں، یہ اچھا۔ ہاں۔ اے حنیف بھیا۔ دوستو، اے وݙا او بݨیا ودے وے۔ نہیں، ہاں۔ اصل میکوں ایں پتہ کائنا جو اتھاں ہتھ رکھیندے، پتہ ہی۔ تے باور صاحب استاد کیتا ہے۔ نہ کہنا، وہ کہتے ہیں۔ اچھا، گھنو۔ اوکے۔ بھائی۔ ارے بھائی، توں پٹھی مرے، اصل ٹپا مریندی ہے ٻاہر۔ یار، ساکوں نہیں آندی یار، اے سارے بار ختم۔ شاید باور صاحب کھیݙدا رہ ڳیا ہوسی، لیکن ساکوں ایں چیز دے بارے کیا نہیں پتہ۔ ایں وجہ توں ساکوں اے کیا نہیں آندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واؤ، زبردست۔ اے کیا چیز ہے باور صاحب؟ ساݙی آواز ماشاءاللہ گونجدی ودی ہے۔ اچھا۔ واہ۔ باور صاحب، یہ طاقت ہی تیرے۔ ہاں، ہاں۔ زبردست باور صاحب۔ اچھا، اے آواز ساکوں 3D دے وچ آندی پئی، وجہ اے دی۔ کیونکہ یہ بند ہے نا سامان۔ سامان بند نہیں، اتے شیشہ ہے۔ تے گائز، ہݨ جیڑھا نا میں پڄ چکیا جم دے وچ، کیونکہ میکوں جیڑھا وی رشتے دی ڳالھ کرنا، میکوں پہلے ݙیہدن، آہدن چھوہر دی تاں صحت کائنی۔ ہیں وجہ توں میں ہݨ آوساں اپݨے ڈولے مولے بݨیساں، تے میں آکھیا اپݨے ڄلدے ہیں جم۔ ہیں وجہ توں میں آ تے جم جوائن کر گھدی ہے۔ اڄ کنوں بھرا تہاݙا ہیرو بݨ ویسی ڈولے شولے۔ میݙا جم آوݨ دا صرف ایہو ہی مقصد ہے جو بھائی ذرا میں ڈولے شولے بݨا گھناں، تاکہ اڳوں لڑکی والے اے نہ آکھن جو بھائی چھوہر تہاݙے تے ݙیکھو ہتھ وی پتلے ہن، ہݙیاں ہن صرف۔ باقی حنیف بھائی ہوݨی اندر ہن پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں۔ وہ میں تے کنفیوز تھی ڳیا ہاں، ہر پاسے میکوں بندے نظردے پئن۔ باور صاحب چاہو ہاں ذرا۔ یار، اے ݙیکھ۔ ڈولے میں بݨاوݨ، ڳالھ اڳوں میݙی ہے، تیکوں کیا نہیں؟ ماشاءاللہ گائز، اتھاں سارا سائیڈ ہے پئے، لیکن میں ہݨ پریشان تھیا کہ میݙی ہݙیاں نہ ترٹ پون۔ کیوں؟ او کر نا، توں اوندے تے چڑھ، ریس والی تے۔ اچھا، باور صاحب چیندا پئے، کتنا ویٹ ہے؟ پتہ نہیں۔ چٻدا نہیں۔ باور صاحب نوں چٻدا نہیں۔ مرسیں میں مرے۔ اچھا، ایک منٹ، ایک منٹ، ویٹ کتنا ہے؟ 20 کلو دا یکا، توں ایہو نہیں وچا سڳدا۔ اے سی باور صاحب دے حال۔ اے 5 کلو ہے۔ اساں اے 3 کلو والا چا سڳدوں، 5 کلو والی دی ڳالھ کائنی۔ ہاں، چا۔ اے سئیں 5 کلو والا چا۔ سئیں، میں 3 کلو والا چیساں۔ سٹارٹ تے کرݨے یار۔ میݙے ہݙیاں میݙے خیال توں ترڑاواں نہیں۔ یار، میݙے واسطے آسان ہے۔ میں ہک ٻیا چاتی کھڑی، ہک ٻیا۔ نہ وے، ترے والے۔ اچھا گائز، میکوں لڳدا ہے اگر میں 3 کلو کنوں ذرا ہک اتے چاتا، میݙے ہݙیاں نہ جیڑھے ترٹیاں ہوئن۔ اڳے میݙے ہتھ ہی کنوں پتلے۔ اچھا، اے ہک ہی تو نہ تھا۔ اے مشین ہے۔ اچھا، اچھا، حنیف بھائی، ہاں، ٻہہ ونڄ۔ چیک ݙکھا۔ زور لا، زور لا۔ ہک منٹ۔ اچھا، ہݨ نہیں بھئی، او کرݨا پئے۔ بابر صاحب، بابر صاحب، آؤ ذرا۔ حنیف بھائی، لڑک کھڑ، اٹھی تے لڑک کھڑ۔ تیݙا کم نہیں، تیݙا کم نہیں، اٹھی لڑک۔ اچھا۔ ہاں۔ اچھا، ٹھیک ہے، بابر صاحب بول رہے تھے۔ بابر صاحب، بابر صاحب۔ گھنی، گھنی، گھنی۔ اوہ ہو ہو ہو۔ ہے کئی ہے بھائی۔ او توں مکیا ہویا ہے، بابر صاحب، تیݙا کم ہی نہیں ہے۔ ہاں۔ ہک منٹ، ہک منٹ۔ جیلے اے جیݙے بندے کجھ نہیں پئے کر سڳدے، میں کیا کر سڳدا؟ چیک کرو یار، بابر صاحب خود آپ کجھ نہیں کر سڳدا۔ ہاں۔ ساݙا کوئی نہیں کردا۔ اچھا۔ حنیف بھائی، لڑے کھائیں، اینکوں ذرا تلے کر۔ کیا نا؟ ہاں بھائی۔ اوئے تو سومی، سومی نے میرا۔ اچھا۔ اے کیا ہے بابر صاحب؟ نکڑے ٻالیں لڳیا کھڑے۔ نکڑے ٻالیں لڳیا کھڑے۔ اے کیا کیتی؟ سودا ہتھ تے جائے پیا۔ واہ بابر صاحب، واہ۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ اچھا۔ اے کیا ہے؟ مطلب کی کرݨے کوں؟ کرݨا کی ہے؟ کی کرݨے؟ ہک منٹ، ہک منٹ۔ اچھا، کیا کرݨے ہݨ اینکوں؟ ہاں، اتے کرݨے۔ آہا۔ واہ واہ۔ 100 کلو وزن آ وی۔ 100 کلو کیتا ہے۔ واہ۔ بابر صاحب دے منہ دے ری ایکشن چیک کر توں۔ توں چیک کر سئیں۔ ونڄݨے، ونڄݨے، ونڄݨے۔ ہاں، اے ݙول ایویں بݨسن۔ اے ݙولے بݨاوݨ دی جا ترٹ نہ پووے۔ نہیں ترٹدے، لا بݨا۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہ سئیں عزت رکھی۔ اے تہاݙے منہ دا ری ایکشن خراب ہوندا پیا، میݙی وی ڳالھ کائنی، چیک کر۔ گائز، اتھاں آوݨ توں بعد میرے کوں پتہ لڳے جو اے کتنا مشکل ہے پیا۔ میں تے آکھیا میں اپݨے ݙولے شولے اڄ بݨا کے ویساں، لیکن اے چیز مشکل ہے پئی۔ ایندا مطلب کہ میں ہوں سکا پتلا رہ ویساں۔ خیر، کوئی ڳالھ نہیں، بابر صاحب چائی کھڑے۔ اللہ خیر کریسی۔ گائز، تھوڑے تھوڑے میں وی چاتے۔ بابر صاحب، اے چا کے ݙکھاواں ذرا۔ اے نہیں چاوݨا، کئی لوگ چاوݨ نہیں۔ ہاں۔ اے چاوݨا۔ اچھا۔ آیا، ویٹ کتنا ہے؟ ویٹ کتنا ہے ایندا؟ 5 کلو ہے، مرے۔ توں 5 کلو نہیں چاہدا تینوں۔ 5 کلو نہیں چاہدا۔ 10، 5، 10، 20 کلو، 20 کلو چوکھا ہے، 20 کلو چوکھا ہے، چوکھا ہے 20 کلو۔ او مردے۔ نہ، 20 کلو ہے چوکھا، جیڑھا تیرے چودا نہیں۔ اصل ڳالھ ہے، ایسا کھا کے نہیں کام کیا۔ نہیں، نہیں چاہنا میں۔ چا، میرے ہݨے نال ٻئی ݙکھدے پئے، او چاہنا۔ ہاں۔ چا، ہاں، پتہ لڳا۔ اچھا، حنیف بھائی کوں ݙیہدے چا سڳدے کیا نا؟ او ایم جی۔ نہ، نہ، اتے کر، اتے کر۔ میکوں مرے دے، مرے۔ تیرا کم نہیں، توں رکھ۔ تیرا کم نہیں، میرا کم ہے۔ تیرا کم نہیں۔ میں وجہ چا 5000۔ میں اتے کہنا چاہتا، تھوڑا جیہا اتے چاہتا۔ نہ، نہ، اتے نہ۔ اتے نہیں چاہتا۔ 5000 روپے دا سوال ہے۔ اگر چاہے تو 1000 روپے۔ اے تک چا سڳدے۔ میکوں 5000 نہ ہووے، ٹھیک ہے؟ کیا ہے؟ 5000 ݙیسیں؟ ہاں بھائی، نہ، 1000 روپے، 1000 روپے۔ نہ، نہ، وچ نہیں، وچ دا۔ میں 5000 کوں ٹھکرے ہی کراں، توں 1000 دی ڳالھ کرنی۔ ہاں۔ اچھا، ذری ہک چاتے جی، ہک تے ݙیکھو کھڑے۔ ہاں، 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 ہاں۔ اچھا، ہݨ میں ڈولے بݨاوݨے، میں لوکیں کوں کرݨے امپریس، میں کنے امپریس کوئی نہیں تھیندا۔ اے نا میݙے اڄ دی ݙیہاڑے ڈولے بݨ ویسن، ایویں تاں نہیں بھائی۔ رکھ سئیں کوں۔ ایندا جیڑھا وزن ہے نا، او اساں لیندے پئے ہیں 20 کے جی، 20 کلوگرام، کیونکہ حنیف وی چھک نہ پیا سڳدا۔ ہݨ حنیف وی چھک۔ آہا ہا، ہݨ تے آرام نال۔ گھن، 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 گھن۔ گھنی، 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 گھنی۔ واہ، واہ، زبردست۔ حنیف بھائی، ہݨ تیݙے ڈولے 5 منٹ دے وچ بݨ ویسن۔ اچھا۔ واہ، واہ، زبردست، زبردست، زبردست۔ اچھا، اٹھی آ، ہݨ میں کرانے ذرا۔ 20 کلو کر گھندے۔ تیرا کم ہی نہیں۔ اے حنیف بھائی دا کم کائنی، اے میرا کم ہے۔ آہا ہا ہا ہا۔ میں نہ میرے بھائی نہ پٹیا ونڄن۔ ماشاءاللہ گائز، اساں پوری جم دا وزٹ کیتے تے ہݨ ڄلدے پئے ٻاہروں، اللہ خیر کریسی۔ اچھا یار، تہاکوں سچی ݙساواں، اے تھوڑے جیہاں اساں ایہو کیتن، مطلب تھوڑی جیہاں ایکسرسائز نال اے ساݙے ڈولے ݙکھدے پئن۔ تھوڑا جیہاں توں کیتے جو آکھے میکوں داخل کرواؤ، میں تھوڑا ہو بݨے۔ گائز، ہݨ چلے نا اساں گھر پہنچ چکے ہیں۔ تساں کمنٹ کر کے ݙسو کہ اڄ دی ویڈیو تہاکوں کیویں لڳی ہے۔ امید ہے کہ تہاکوں اڄ دی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی ہے تو میرے چینل کو سبسکرائب کرو۔ ہݨ ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔